यमो ईमान च हालतस मज यमो ईमान च हालतस मज सरवरी अंबिया सोहबत तुजक सल्लल्लाहु अलैहि यमन सारनी वनन छे सहाबा क्या छ वनन सहाबा रिदवानुल्लाहि ताला अलैहिम अजमईन ब्याख लफ्ज छ कुरानुक अहले बैत इस्तिलाह अहले बैत के गरवल यम सरवरी अंबिया छ गरवल सल्लल्लाहु ताला अलैहि यत मन जन आग यमन खानदारनी यह गोड़े युस दप खानदारनी छ अहले बैत सु जोयल यह हजदी लेकिन गोड़े छ अत मस खानदारनी सरवरी अंबिया सल्लल्लाहु अलैहि क्या सोदी का अगर कसन गरवल छ ठीक अमुक मतलब मा गोस नेची आज ठीक पत खानदार प्रश्न कत तिमा चली आम हता गरवल छ ठीक गरवाजन छ ठीक यह उर्फ आमस मज कलाम अवे अहले बैतन मज गोड़ यवन अज़वाजे मुतहरात रिदवानुल्लाहि ताला अलैहिम अजमईन बेश यमन मज अहले बैतन मज यवन सरवरी अंबिया सन 4 शहजादी 4 कोड़ रिदवानुल्लाहि ताला अलैहिम बचन पे इख्तलाफ क्या वन अकुई क्या वन 3 क्या वन 5 मगर मशहूर तो मुत्तफिक 3 हसा ठीक वन वन क्या तय्यब ताहिर क्या दपन ना यह हसा एक लड़कस मन लकब लेकिन 3 लड़के पे यमन सरवरी अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम अम मजीद इंजन सैयदा फातिमा रिदवानुल्लाहि ताला अलैहिम अजमईन बे यहन सारी जुरियत यस यमन जुरियत हजरत इमाम अली करमुल्लाह वजह यहन जुरियत सारी ब्रोह कयामतस तपच तिमन तु उलमा इकरामो अहले बैतस मजे अनमित शाबाश तिम तु उलमा इकरामो अहले बैतस मजे अनमित कैज कि यम हसा सरवरी अंबिया सुन खानदान सल्लल्लाहु अलैहि लेकिन चूंकि सहाबा तो सोहबत सरवरी अंबिया इसलिए यमन बराबर कहीं यमन बराबर छुन यानी अगर अजुक अहले बैतो मज कह इमाम आह सहाबान बराबर की यह मुत्तफिक अत कहन इख्तलाफ कुन कुस्मुक इख्तलाफ इसलिए कोर मे बे कैटेगोराइज कैज मयाम बे इन वल अकीदस में गस फतूर गसन पौध के सहाबान बराबर छुन की हुमन पनुन दर्ज नसब तुहद अफजल अहले बैतन पनुन दर्ज नसब तुहद जोर तवज्जो अहले बैतन पनुन दर्ज नसब तुहद मगर सहाबान बराबर छुन की शाबाश सहाबान बराबर छुन रिदवानुल्लाहि ताला अलैहिम अलबत्ता सहाबान मज वनान सहाबा आत्मन इमाम अली अन सईदा फातिमा सईदा खदीजा सईदा आयशा यम सारी थे सहाबान मज अन पत अहले बैत आम वनो अत पे हम अत नकार लेकिन आम कशिर पे सहाबा मुराद गई तिम सारी अहले बैत या गैर अहले बैत यमो सरवरी अंबिया हयात ज़ाहिरी मज तिमन पे ईमान ओन पत रोज तिम सोहबत तिमन वन सहाबा रिदवानुल्लाहि ताला अलैहिम अजमईन यमो सहाबा मज पे रज़ियल्लाहु ताला अन्हुम अजमईन बार बार बह चीज वन बुजुर्ग अकीद तकरीबन सलामत तकरीबन उन अम गर्ज मोबाइल तुल फितन सरसई लेकिन नौजवान शकूक वतन बाज़ फितन फसाद हेकन वत अवे बार बार अकीद बड़ मेंशन कर अहले सुन्नत वल जमात तो मैक्सिमम फिरक इस्लामिक मुत्तफिक पे कि सरवरी अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अम पत हसा सहाबे के बार रिदवानुल्लाहि अलैहिम अजमईन यानी अंबिया पत जिस दर्ज सहाबान यह पत अंबिया पत यानी अवलिया सालिहीन मुहद्दिसीन मुफस्सिरीन कुतुब वक्त मिसाल के तौर पर शाह हमदान तोड़ पिल वली कामिल गौस पाक वली कामिल पिल वैसे करनी मतलब कूच अजमत हसन बसरी रिदवानुल्लाहि अलैहिम अजमईन यमन सारनी पन फजीलत मगर सहाबान बराबर कह सहाबान बराबर इवन सहाबा सारी अफजल लेकिन युस तिमन पानवे बाहमी मफजूल यानी सहाबान में जो सारे सहाबों खुद कम पहन अफजल मतलब बाकी अवलिया खुद अफजल मगर सहाबान में मन तो गोडलुक लेवल पे सह सारे अवलिया अक्ताबो गौसो खुद अफजल रज़ियल्लाहु ताला अन्हुम अजमईन दोयम चुच अहले इस्लामुक इत्तिफाक कि सैयदुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा मज अहले बैत मज अज़वाज मज ताबईन मज तबा ताबईन मज अफजल हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ियल्लाहु ताला अम पत सोन इत्तिफाक अम पत अफजल सैयदना उमर फारूक आजम रज़ियल्लाहु ताला अम पत इत्तिफाक सैयदना उस्मान गनी रज़ियल्लाहु ताला अद हजरत सैयदना अली इब्न अबी तालिब करमुल्लाह ताला वजहुल करीम 4वें नंबरस पे अफजल गोड हम 3 खलीफा अफजल अत कहन कंपेरिजन ना मज कन कुस्म कंप्रोमाइज अहले सुन्नत वल जमातस नजदीक बल्कि अहले सुन्नतस मज तिथ आलिम तम जन दपान सिद्दीक अकबरस अफजल मान मुसलमान यह
वैसे ये फतवा सही क्या लेकिन ये अहले सुन्नत मज आलिम तम दपान फासिक तमिस मान गुनाहगार मान गुमराह मान यह सिद्दीक अकबरस अफजल मान रदी अल्लाह ताला अन्हु लेकिन क्या उलमाए किराम सह मुसलमान लेकिन इस्लाम मज हेको खारिज कर अलबत्ता हान सही कि सैयदना सिद्दीक अकबर अफजल रदी अल्लाह ताला जोर पान रदी अल्लाह ताला अवे मशाइखो सानो खुतबस मज वोनमुत हमेश अफजलुल बशर बादल अंबिया बित्तहकीक सैयदना अबू बकर सिद्दीक रदी अल्लाह ताला अन्हु तो इमाम आजम सबन मसलक अम पे हजरत फारूक आजम अम पे उस्मान गनी पे शाही विलायत करमुल्लाह तआला वजहुल करीम मैं कोई बार बार अम गर्ज खतर बयान काले आम अत पे ब्याक सवाल ना फलानी हदीस वन मे दोक यह पे मे सोचना जवाब इत पे चूंकि यह मसल तिमन इलाकन मज वथन यमन इलाकन मज अड़न तगन कुरान पढ़ुन सह मसल वन पानो बहस अमिस पी कुरान पाकस मज कस सूर कस पार कचम पारस क्या ना तिम तमन मसाइलन मज बहस कर बहरहाल सरवर अंबिया पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम चूंकि यमन चोर शहजाद शाबाश चोर दख्तरान मुबारक रिदवानुल्लाह ताला अलैहिम अजमईन ठीक यमन मन हजरत सैयदा रुकैया पढ़ो रदी अल्लाह ताला अन्हा सैयदा उम्मे कुलसुम रदी अल्लाह ताला अन्हा सैयदा जैनब रदी अल्लाह ताला अन्हा सैयदा फातिमा रदी अल्लाह ताला अन्हा अमन हजरत सैयदा रुकैया यमन सत्याव निकाह करन सैयदना उस्मान गनीयस पढ़ो रदी अल्लाह ताला यम साथ अमिस तकलीफ कोरुन यह गुजरे यमो कोर विसाल यमो कोर इंतकाल क्या टाइम क्या रेत गई सरवर अंबिया पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम एम कोर पन्ने दोयमि शहजादी हजरत उम्मे कुलसुम पढ़ो रदी अल्लाह ताला अमिस निकाह उस्मान गनीयस से कोरुन पत यानी एट ए टाइम एक इंसान दोन बिनन से निकाह एट ए टाइम छु बना लेकिन ये गुजरे गोडनिच यम दुनिया यमो इंतकाल फरमो विसाल फरमो पर्द कशिर पट पर्द फरमो क्या टाइम गो क्या रेत गई सरवर अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम यमो कोर निकाह पन्ने बेस कोड उस्मान गनीयस से रदी अल्लाह ताला अन्हु पत उलमा लेखन क्या टाइम गो इत गुजरे खुदाई क्या टाइम गो रिवायत ज आख रिवायत उस्मान अगर मैं ब्याह कोड आसा तमिस करा निकाह आख रिवायत ब्याख रिवायत इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह तारीखुल खुलफास में जानन कि अगर मैं सज्जी कोड आसान अकिस कराय निकाह स गुजरिया पत कराय बेइस सद अगर गुजरे बेइस कराय यानी यूट फजीलत हजरत उस्मान गनी रदी अल्लाह ताला अन्हु अवे उलमा लेखन इमानावन जुन्नूरैन इमानावन जुन्नूरैन क्या यमन ज लखते जगर सरवरी अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम शहजादियन दोन से निकाह एक आग गई आख नूर ब्या गो ब्याख नूर अरबी पे दोन नूरन वन नूरैन या वन नूरान तस्नीयुक या वन नूरैन ठीक इसलिए पेमिस नाव जुन्नूरैन दो नूर वाला यमिस अत जुनूर आसन शाबाश यमिस अत ज़ाहिरन यह वजह बातन उलमा मशाइखन ब्याख वजह त लेकिन ज़ाहिरन यह वजह ठीक अमे अंदाज हजरत उस्मान गनी रदी अल्लाह ताला अन्हु सरवरी अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम रिश्तेदारी मज कि यमन ज कोड आसन सुमन निकास ठीक इत पर शाही विलायत सरवरी अंबिया क्या दामाद इथे पर उस्मान गनी सुल्तानुल अंबिया दामाद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दोयम वजह यस हजरत उस्मान गनीयस मोज शाबाश यस हजरत उस्मान गनीयस वालिद मोहतरमा रदी अल्लाह ताला अन्हा अरवा बिन्त कुरैज सच तमिस मोज यानी काफिर पट हजरत उस्मान गनीयस नानी गई दादी ब्या गई नानी दादी गई मोज मोज नानी गई माज मोज सच सरवर अंबिया पोफ सल्लल्लाहु ताला अलैहि बे समझू उस्मान गनीस नानी रदी अल्लाह ताला अन्हु सच सरवरी अंबियास सरवरी अंबियास तम हिसाब क्या वत उस्मान गनीस मोज सरवरी अंबियास फिर भी ठीक अवे उलमा किराम वनन कि उस्मान गनीस वारिया रिश्तेदारी सरवरी अंबियास सल्लल्लाहु ताला अलैहि अम मजीद हजरत सरवर अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम सुन
نسب رلن حضرت عثمانی غنیس عبد منافس پہ زن پوٗنٛژِم جد چھمس تمس پہ نسب اکٹھے رلن نسب رلن مانے جد چھک پتہ کُنُے پوٗنٛژِم جد دۄنوٕنی پتہ گو پرٛٮ۪تھ رنگ سرور انبیاء سے قریب رشتہ داری مز کٲشِر پٲٹھۍ اگر ونو دوٚیِم وجہ علماء کرام لیکھان مہنیو مز ژوٗرِم ییٚمہِ زن اسلام أڑۍ چھِ یہِ ونان چونکہ ژوٗرِم کیازِ ووٚن مےٚ مہنیو مز کیازِ کہ یہ متفق حضرت سیدہ خدیجہ ہن تون ایمان اول سیدنا ابو بکر صدیقن تون حضرت شاہ ولایتن تون ٹھیک ات پہ تقریباً اختلاف ون باہمی یمو ترٛیو کمن گۄڈ یہ ات پہ اختلاف لیکن اسلام متفق علماء متفق گۄڈ حضرت سیدہ خدیجہ ہن رضی اللہ تعالیٰ عنہا اد ہسا ون باقیو چونکہ اوے وون مےٚ مہنین مز یعنی کینٛہہ چھِ ونان اوتاز دۄہو اسلام اوٚنمُت کینٛہہ چھِ ونان پانٛژو کینٛہہ چھِ ونان ٲٹھو کینٛہہ چھِ ونان ژورن مگر مےٚ ووٚن تقریباً مۄیو ژورو مہنیو اوس اسلام اوٚنمُت ادٕ اوٚنُس حضرت عثمانی غنین تہِ اسلامُک اظہار شاباش اسلامُک اظہار کور حضرت عثمانی غنی رضی اللہ تعالیٰ اوے چھِ یم قرآن پاکس کی اصطلاح سابقون الاولون قرآنٕچ اکھ اصطلاح چھِ والسابقون الاولون یم تم لُکھ یمو ساروی کھۄتہٕ برونٛٹھ ایمان اننس منٛز سبقت کٔرٕکھ یہ قرآن تم لُکھ تم صحابہ یمو سبقت کٔر ساروی کھۄتہٕ برونٛٹھ ایمان اننس منٛز یمن برابر چھُنہٕ کانٛہہ یمن برابر چھُنہٕ تمن سابقون الاولونن منٛز چھُ عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ ام مزید چھِ مسلمان مومنن عثمانی غنی ترٛیِم خلیفہ رضی اللہ تعالیٰ ام مزید چھِ سرور انبیاء امس رشتہ کہ یم چھِ تمن داماد رضی اللہ تعالیٰ ام مزید چھِ ہز نانی سرور انبیاء پوف کٲشِر پٲٹھۍ چھُس بہٕ ونان رضی اللہ تعالیٰ عنہم اجمعین رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین یم چھِ کیٛاہ نسبت کیٛاہ رشتہ داری عثمانی غنیس رضی اللہ تعالیٰ عنہ کٔمِس سۭتۍ سرور انبیاء سۭتۍ صلی اللہ تعالیٰ علیہ یون اسمِ گرامی چھُ حضرت عثمان ناو چھُ عثمان کنیت چھِ یمن زٕ اکھ یعنی ابو عمر اکھ کنیت یہ بیٚیہِ چھِ یمن لقب غنی تہِ تہٕ ذوالنورین تہِ اوے چھِ یمن عثمانی غنی تہِ ونان حضرت عثمانی ذوالنورین تہِ رضی اللہ تعالیٰ عنہم اجمعین بہٕ چھُس امہِ موٗجوٗب بار بار یہ پران تاکہ صحابہ ہُنٛد ادب ہیٚچھو أسۍ یہُنٛد ناو چھُ انسان اگر بہٕ چھُس دپان کہ اگر انسان ادبس منٛز ہیٚیہِ با طہارت تہِ ہیٚیہِ اصل پٲٹھۍ تہِ ہیٚیہِ تیٚلہِ تہِ چھُ احتیاط کرُن زور پہن تیل تہ اچھا پنن پیرن نش پنن مشایخن نش بوزمت کہ دسگیر صبن ناو تہ گوس نسلی بے وضو ہن یون کیا سان مشایخ اس ونان کہ دسگیر صبن ناو گوس بے وضو ہن ون یمس حضرت دسگیر صاحب تہ ون یم میان کھت افضل تم کوتہ بہتر تو افضل آسن تہند اسم گرامی کت پٹ تیل ہن اوے علماء کرام لیکھن کہ صحابان ہن ناو ہن وز گژھِ انسانس حیا آسن أچھن مز تہ کنن تہ زی تہ پرٛٮ۪تھ کانٛہہ تان گژھِ آسُن کھڑا غلطی گژھِ نہٕ گژھٕنۍ اگر ادبس خلاف کیٛاہ گوٚو ایمانس خطرٕ شاباش اگر صحابہ ہندس ناو ہینس منٛز بے ادبی کانٛہہ گٔے ایمانس خطرٕ وۄنۍ یمن ایمان وٲلۍ مانن نہٕ تِم چھِنہٕ مُسلمانٕے یم صحابان پٮ۪ٹھ تبرہ کرن نعوذ باللہ صحابان حملہٕ کرن چاہے سُہ امیر معاویہ کیازِ آسہِ رضی اللہ تعالیٰ عنہ تِم چھِنہٕ اسہِ نزدیٖک مومن کینٛہہ یہ متفق اتھ چھُنہٕ اسہِ کٕہٕنۍ اختلاف کُنہِ قٕسمُک کانٛہہ اختلاف ون دپ کانٛہہ تحقیق دپو چانہِ کھۄتہٕ تحقیق چھِ سۄ تحقیق یۄس سانٮ۪ن ان پڑھ سٹوڈنٹن چھِ سۄ چانہِ کھۄتہٕ زیادٕ تِمن تحقیق اسہِ چھُنہٕ کٕہٕنۍ اختلاف صحابان پٮ۪ٹھ کُنہِ قٕسمُک نہٕ کِہیٖنۍ یہ چھُ بار بار امہِ موٗجوٗب وننہٕ یِوان تاکہ یاد گژھِ آسُن کہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم یہ چھِ تِم ہستی یمن زن سرور انبیاہن دنیاہس منٛز بشارت دِژ جنتٕچ دنیاہس منٛزٕے کیٛاہ دِژنکھ زور پھل کیا بشارت دِژنکھ یہاں تک عثمانی غنیس فرماون رضی اللہ تعالیٰ عنہ کٕہٕنۍ گۄناہ درا ونان نقصان نس کانٛہہ نۄقصان چھُنہٕ عثمان رضی کے بعد یہ مرضی گژھِ تہِ کٔرِتھ سرور انبیاء گوٚو یوٗتاہ خۄش یِمن پٔرِو صلی اللہ علیہ بہٕ ون سُہ واقعہ تہِ خۄش گٔے أسۍ یِمن خۄش گٔے سٮ۪ٹھاہ یہاں تک یہ اعلان کوٚرُکھ اے عثمان أزۍ کے بعد چھُنہٕ ژےٚ کٕہٕنۍ مسلہٕ یہ مرضی گژھِ تہِ کر یعنی آزادی دِژنکھ سٲرسٕے یعنی علماء کرام چھِ ونان کہ اتھن گوٚو عثمانی غنی سُنٛد یوٗت فضیلت کہ سرور انبیاء فرمووُکھ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ عذابات یہ ژٕ کرکھ تہِ کرکھ سٲرسٕے جاے گۄڈے معٲفی سٲرسٕے جاے گۄڈے یِژھ بشارت میلے نہٕ بیٚیہِ کٲنٛسہِ یہاں تک کہ سرور انبیاء فرمو لکل نبی رفیق لکل نبی رفیق فی الجنہ پرٛٮ۪تھ کٲنٛسہِ نبیس آسہِ جنتس منٛز اکھ رفیق رفیق گوٚو ساروی کھۄتہٕ قریب دوست
پریت کس نبی ہسا جنتس مز کا قریبی و رفیقی فیحل عثمان میون رفیق آس میں جنتس مز عثمان رضی اللہ تعالی. یہاں تک کہ علماء کرام چھ لیکھن یل بیت رضوان گئی اکس کلس تل صحابان سے بیت سرور انبیاء پڑھو صلی اللہ علیہ تواریخ پڑھو. یہ واقعات اگر ساری ونو ٹائم گژھِ واریاہ. وجہ گو ژوٹ ژوٹ ات پٲٹھۍ کہ سرور انبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم درائے صحابان سۭتۍ حج کرنے خاطر یم آیہِ رُکان حدیبیہس نش. کٲفرو دوٚپُکھ امہِ برونٛٹھ دِمہو نہٕ پکنہٕ. یمو اور سارے صحابہ ترٲوُکھ نظر سارے صحابہن دوٚپُکھ عثمان کوٚت گوٚو رضی اللہ تعالی. عثمان غنی گو کھڑا دسے عثمان میون سفیر بن. یہ سفیر نبی چمس ونان یعنی سرور انبیاء سہ پنہ بدل کلام کرنے کافرن ست پنہ بدل قائم مقام تھین ام سات اے عثمان ث گس مکہ کن لکن ون سان طرف یم کلام تمن ون اس آمت جنگ کرنے کے اس کرو حج. عثمان غنی رضی اللہ تعالی عنہ درائے مکۃ المکرمہ مز اتک کافر ورت عثمان غنیس رضی اللہ عنہ اے عثمان اس پسند اگر ژٕ یژھکھ حج کرن ژٕ کر. اگر یژھکھ حج کرن ژٕ کر. ایم دوٚپُکھ ناممکن چھ میون نبی آسہِ حج کرنے بہٕ کرا حج. اشک وچھو کیا حج تشنت فرض چھُنہٕ حظ نس میون نبی چھ پرارن بہٕ کر حج. تمس کتو دتو نہٕ یور ین میانن دوستن میانن رفیقن صحابان دتو نہٕ یور ین یوتان سرور انبیاء کر حج بت کرنا حج کی. یہ تم سز فضیلت قسمہ باس ام کیا ون یہ لیکن یہ تم سے سمجھ یمس ماے محبت عشق رسول پتہ آس گس گو کیا نس بہک نہ توتا خانے کعبس طواف کرت کی یوتان سرور انبیاء طواف کر صلی اللہ علیہ وآلہ. نس تیل کیازِ آو نس باو سا ون اچھن تہ سۭتۍ لڑائی کر اس دیتو حج کرن شاباش اس دیتو یمو دوپس نہ یوس تہ کینٛہہ گو یمن سے تحریرات گو کلام مگر ات مز لوگ تھوڑا ٹائم. ون ام سات مکہ کن سردارن ست کلام گو پان وچ کت بات گژھن ٹائم لگنا پت کل گئی افواہ. سرور انبیاء نش وت افواہ صلی اللہ علیہ وآلہ. عثمان ہسا کورُکھ شہید مکس مز رضی اللہ تعالی. یہ گئی افواہ. حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اوس ام سات ات کلس کن آرام ترٲیِتھ یم گئی کھڑا صحابن کورُکھ سارنٕے آلو سٲری گژھِو جمع. علماء لیکن 1400 صحابہ ٲسۍ اتن. کٔژ 1400 ونی صحابہ بیعت کرو ساری یا ساری اور مارن یا مرو انگریزی ون ڈو اور ڈائی یعنی بیعت کرو اس گژھو یور کٕہٕنۍ تراہون عثمان میون کورکھا شہید. حضرت عثمان غنی کورکھا یعنی یم سات صرف افواہ گئی کہ عثمان غنی رضی اللہ عنہ شہید کرنے سرور انبیاء کر سارے صحابان سے بیعت اور بیعتک الفاظ اس نس بیعت کرو اس سۭتۍ اتھس منٛز اتھ ترٲیِتھ کر بیعت صحابہ کہ اس ہمو عثمان سن خونک قصاص یمن بہتر گئی بیعت. یمو کیاز کور میون عثمان شہید حالانکہ گومت ما اوس توجہ گومت چھُنہ افواہ گئی. سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم ہز بیعت صحابہ قصاص چون سارنی تو اس وقت تیار ساری صحابہ کر بیعت. شاباش ساری صحابہ کر کت پہ حضرت عثمان غنی سن قصاص ہوک حضرت عثمان غنی سن رضی اللہ تعالیٰ عنہ یہاں تک کہ سرور انبیاء تل پنن دست مبارک سرور انبیاء تل پنن دست مبارک بیس دست مبارک سے بتاؤن دپن یاک دست مبارک سون عثمان سن ات یاک سون ات بچس پانے عثمان سن بدلہ تہ بیعت کرن بچس پانے عثمان سن بدلہ تہ بیعت کرن. ون کیا علماء دپن ام سات ونمو پنس مبارک کھورس دست مبارکس یہ عثمان غنی سن ات کیا دپن دشنس ونیاوک. لیکن علماء یہاں متفق کہ سرور انبیاء دیت پنس اکس دست مبارکس دپک یہ عثمان غنی سن دست مبارک بیاکھ سون بچس تم سن بیعت پانس پانے ہاون. شاباش تم سن بیعت چھس اد بیعت مطلق فرماو قرآن پاکن لقد رضی اللہ عن المؤمنین خدای گو روز یمن مسلمانن. شاباش خدای گو روز یمن لقد رضی اللہ عن المؤمنین یمن ساری مومنن گو خدا روز یمو چا بیعت کر تحت شجرہ ات کلس تل کر ساری چا سۭتۍ بیعت. شاباش ات کلس تل کر ساری چا سۭتۍ بیعت کت پہ چھ عثمان غنی رضی اللہ عنہ سنس خونس قصاص ہمس حالانکہ ون زندگی
यहाँ तक कि अल्लाह ताला ने फरमाओ यदुल्लाहि फौका अयदीहिम यमो सारे को चस दस्त मुबारक से बैत यमन सारे अथाच या रसूल अल्लाह तुनिस दस्त मुबारक मज सल्लल्लाहु तआला अलैहि यदुल्लाहि फौका अयदीहिम से समझ मोन अच यहन अथन पेट शाबाश ये बैत इंसान करन अख अथ इत पट ब्याख अथ कशिर पट अख अथ ब्याख इत पे यो सहाबा कर सारी इत पे बैत तुम समझो तुंद अख साइड दस्त मुबारक एक साइड सोन दस्त मुबारक इन सारे दस्त मुबारकन पे यदुल्लाहि फौका अयदीहिम यहन अथन पे सोन अथ हालांकि अल्लाह ताला खतर ऑर्गन्स वगैरह सोद जायज मान है तमिस अत पता यह चीज जायज तावील कर कि ना अमुक मुराद दस्त कुदरत अमुक मुराद दस्त क्या अगर सोद इन चीजन तशबीह दिमो इंसान तेल कुफरस तक हेक वात लेकिन मे समझावन उस्मानी गनी सज कचा फजीलत रदी अल्लाह ताला यहाँ तक पते उस्मानी गनी आव वापस उस्मानी गनी रदी अल्लाह अन्हु बैत बे बरकरार बैत बे कुरान करदार यहाँ तक कि सुनन तिरमिजी मन हदीस तो हमें बूझमुत ये कुन कुस्मुक बद कलाम कर सवर अंबिया योर दखर कर सल्लल्लाहु ताला अलैहि अगर कुन कुस्मुक तो गुनाह गया सरवर अंबिया पर्द कर सल्लल्लाहु ताला अलैहि मगर जनाजा खाओ सरवर अंबिया ब्रोट कन सुनन तिरमिजी मन हदीस सहाबा कुरान या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जनाज तैयार शाबाश जनाज पढ़वा अमिस जनाज पढ़ुन क्या शख्स अमिस जनाज पढ़ुन ना क्या दलील अमिस मेनिस उस्मान बुगस अमिस मरन वोलिस उस्मानी गनी फाबगज़हुल्लाह खुदा अम सुन बुगस यमिस उस्मानी गनी सुन बुगस बह पढ़स जनाज क्या खुदा अम सुन बुगस और सहाबा लिखते हैं सरवर अंबिया को अमिस शख्स जनाज अदा किया अमिस को जनाज अदा सिर्फ यथ चीज पे अमिस उस्मानी गनी सुन वन उस्मानी गनीस नौज बिल्ला हमला कर सह कत मुजरा तेल अवे वन हजरत उस्मानी गनी पे रदी अल्लाह ताला यह फजीलत यूत कि यूत सहाबा मज कम कलील सहाबा कम कलील क्या अशरा मुबशरान तम फजीलत वन पन पन सारे सहाबान क्या खसूसियात सारे सहाबान पन्ने पन्ने क्या मिसाल के तौर पर सहाबी कुरान नाव बाकी आव हजरत जैद रदी अल्लाह तआला बाकी आव यह अम खसूसियत बाकी इथे पे उस्मानी गनीस खसूसियत उलमाए किराम से लेकर दुनिया मज कायनात मज यह खसूसियत हासिल सह गो इंसानस नबी सज गोडनिक यके बाद दिगरे सिर्फ उस्मानी गनी रदी अल्लाह ताला क्या गोड़ाव निकाह अकिस शहजादी सत कर तिहद इंतकाल गो पता बेस शहजाद सत निकाह यह ना कायनात मज बे फजीलत यह ब्याख लेखन उलमाए किराम कि यह सह शख्सियत यम जन हजरत इब्राहिम अलैहिस्सलाम हजरत लूत अलैहिस्सलाम यमन पत दोयो मुसलमान कपल यानी मर्द तो जन खानदार तो खानदारिन बैक वक्त अगर तमो हिजरत कर सह उस्मानी गनी तो हजरत रुकैया रदी अल्लाह ताला अन्हा यमो हसा कर हिजरत हबशा इकट्ठे सरवर अंबिया हुक्मस पे पत गो क्या टाइम यमो बोज मक्कस मज सारे इस्लाम यम आए वापस मगर ओर बासो ये इस्लाम सारे ओनमुत बे आव हुक्म दिन बे गई हिजरत करने यम वो गई हिजरत कर दनवे बोस गई हबशा ये ओर वत पत बूझ यमो सरवर अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम कर हिजरत मदीनतुल मुनव्वरा यमो कर दनवे बोस हबशा पे मदीना मुनव्वरा हिजरत पत लज यमो तिजारत छोट छोट वन वक्त तूत इजाजत दिवन इन सवान हयात इन फजाइल इन मनाकिब इन करामात यम चीज कर बयान वक्त दिन तूत इजाजत छोट छोट वन पत यम सात मदीनस मज वत यमो लग तिजारत कर यीचा बरकत मेले लकाबाव गनी दिन लकाबाव दिन यानी यीत अल्लाह ताला बख्शिश कर्मुच पान खेवन बेस लुकन दिवन यहाँ तक कि मदीनस मज वत 2-3 मिनटन मज वन बह खिताब ये शाबाश मदीना मुनव्वरा मज उस्मानी गनी वोत रदी अल्लाह ताला अन्हु अत सारे कहरन आब चोक अड़न टोट अड़न नुनदार अड़न खराब
آب چون لائق نا اکوے آب چہر اکسی جائے یت آب مدر تو میوٹ مگر ات سرسی مالک یہود ات سرسی مالک یہود رپین دان آب أکس أکس تریش دام ژور ژور پونسہٕ پہ دینار رٹان سۄنہٕ سٕنٛدۍ تہٕ چانہِ ہٕنٛدۍ پونسہٕ امیر چون غریب بچر مرد یہاں تک عثمانی غنی گو رضی اللہ تعالیٰ عنہ یہ گو أمس یہودس نس یہ دکھا کہر مے بہ دمے نہ کینٛہہ ہتو بہ دمے یوٗتاہ پوٚتُس بہ دمے نہٕ کینٛہہ یہاں تک کہ سٹھاہ پونسہٕ دتنس نس وۄنۍ گوٚو نصف ژےٚ تہٕ نصف مے اکھ دۄہ گوٚو ژےٚ تہٕ اکھ دۄہ گوٚو یعنی اکہ دۄہ آسکھ ژےٚ منٛز آب کران دوٚیمہِ دۄہ آسہِ حضرت عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ یم زن أزکہِ وقتہٕ کہِ کرور بدس رۄپیہِ سۄ تہِ کیوٗر مٔلۍ أمۍ دوٚپ میون دۄہ گوٚو وقف مسلمانن چیٚیِن ییٚمِس ییٖژاہ مرضی گژھِ چیٚیِن تریش أمۍ کوٚر وقف یہِ کیوٗر مسلمان یہاں تک کہ امہ دۄہ سٲری مسلمان چون دوٚیمہِ دۄہ یہودس یہود ما چیٚین امہ دۄہ یہودن چھُ وۄنۍ یہود دِوان دۄگنہٕ پونسس تریش عثمانی غنی رضی اللہ عنہ صاحب انصاف نک وان چھُنہٕ صرف مسلمان کی بلکہ یہود تہِ چیٚیِو میانہِ امہِ کہر منٛز نیٖرِو گٔژھِو چیٚیِو سٲری چیٚیِو یہاں تک کہ تیٚلہِ تہِ گوٚو یہودس ہتا وۄنۍ تہِ کٕن تم سورُے مے بیٚیہِ دِتنس پونسہٕ ہیوٚتُن سورُے کیُہُر پانس مٔلۍ یہِ کوٚرُن وقف اہل اسلامس خٲطرٕ زورٕ کوٚرُن وقف لیکن امسی عثمانی غنیس کوٚر فتنہٕ ژتجین دۄہن کوٚرُکھ غذا بند تریش بند گرس منٛز تھووُکھ أمِس کریک ڈاوُن کٔرِتھ نیبر دِتھس نہٕ نیرنہٕ کینٛہہ ژتجین دۄہن آو محاصرٕ کرنہٕ سیدہ عثمانی غنیس مدینۃ المنورہس منٛز ژتجین دۄہن آو بۄچھِ ہوٚت تھاونہٕ تریش ہوٚت تھاونہٕ ژتجین دۄہن یہاں تک یہ تریش زیادٕ رٕچ أمۍ کوٚر نیبر کِنۍ سِر مُبارک نیبر آینا علی علی چھا کُنہِ جایہِ کیازِ مےٚ چھُ پَیی ییٚتہِ چھُنہٕ بیاکھ تیوٗت جُرت مند علی چھا کُنہِ جایہِ یِمن دوٚپُس یور نہ حظ چھُنہٕ بس ژاوان دوٚپنس کیازِ مےٚ ژھانڈیو شاہی ولایت اَسہِ دوٚپ سُے ہیٚکہِ تریش أنِتھ یتھ محاصرس منٛز یِمن بلوٲین منٛز یِمن فتنن منٛز اگر چھُ کانٛہہ سُہ جُرت تھاوان سُہ شاہی ولایت یہاں تک امام علی یس ؤژھ کنن تہ یہِ شش امام علی کرم اللہ وجہ الکریم یُس انسان یُس واز خان یُس مولوی صٲب پیٖر صٲب دپہِ یِمن ٲس پنٕنۍ لڑٲے دپہِ یہِ چھُ بوٚڑ بار فتنہٕ کٕہٕنۍ لڑٲے چھنہٕ صحابہن تہٕ اہل بیتن پانہٕ ؤنۍ یُس یہِ کلام کرِ سُہ چھُ بوٚڑ بار ابزور تہٕ بوٚڑ بار ابزارن منٛز قذاب کٕہٕنۍ فتنہٕ کانٛہہ لڑٲے کانٛہہ جگڑٕ کٕہٕنۍ چھُنہٕ صحابہن پانہٕ ؤنۍ بتقاضائے بشریت کینچن علمی مسائلن پر گئی پانہٕ اختلاف یہ علماء میں ہوتا رہتا ہے یہ چھُنہٕ سُم بوٚڑ مسئلہ لیکن امام علی کرم اللہ وجہ الکریمس منٛز کرن شش گوش مبارکن شش حضرت عثمان چھِ تریش ژھانڈان أمۍ کوٚر نیچین دۄن آلو نیچی بوٗزا مےٚ عثمان چھُ آمُت أنٛدرٕ کَنۍ بنٛد تھاونہٕ تُہۍ چھِوا ییٚتھٕے دون گٔژھِو گیٹس پٮ۪ٹھ کٔرہوس تٔمِس رٲچھ گیٹس پٮ۪ٹھ کٔرِو دربٲنی گیٹس پٮ۪ٹھ روٗزِو دۄنوَے بارن یِتھ نہٕ اندر اژِ کانٛہہ یِتھ نہٕ تٔمِس نۄقصان کُنہِ قٕسمُک واتہِ امام حسن امام حسین آے دۄنوَے شاہی ولایت سٕنٛدۍ دۄنوَے اولاد دۄنوَے فرزن اہل بیتن امامن تہِ امام اہل بیتن امامن تہِ یِم تہِ اہل بیتٕکۍ سلسلہٕ تِمن سارنٕے یا چھِ حسنی یا چھِ حسینی یا چھِ حسنی تِم دۄنوَے آے تِم چھِ کران عثمانی غنی سٕنٛدِس دروازس پٮ۪ٹھ کیٛاہ پہرے دٲری تِم چھِ کران عثمانی غنی سٕنٛدِس دروازس پٮ۪ٹھ کیازِ بلوٲے فتنہٕ ٲسۍ کران کوٗشش اندر اژنس عثمانی غنیس کران شہید مگر ییٚلہِ اتٮ۪ن امام حسن وٕچھُکھ امام حسین یِمن بوڑے نہٕ ضروٗرت یِمو کوٚر یِمن سۭتۍ تہِ واریاہ یہاں تک ابن کثیر ابن اسیر یِم چھِ لیکھان خبر کۭتیاہ گٔے اتھ منٛز زخمی امام حسن آسہِ زخم مگر أمۍ دیُت نہٕ اندر کٲنٛسہِ رضی اللہ عنہ أمۍ دیُت نہٕ اندر کٲنٛسہِ یہاں تک یِمن منافقن یِمن فتنلن یِمن گمراہن یِمن باسیو برٛیٖٹھ ہٮ۪کو نہٕ أژِتھ اتہِ چھِ شاہی ولایتن زٕ سٕژ تھٲمٕتۍ اوٹا ہٮ۪کو برٛیٖٹھ أژِتھ یِمو کٔر کوٗشش یِم دۄہ یپٲرۍ پٔتۍ دروازٕ آے لگووُکھ ہیوٚر ووٹ شاباش مختصر لگووُکھ ہیوٚر ووٹ اتہِ چھِ أمِس خاندارن حضرت نائلہ رضی اللہ عنہ امیر معاویہس قریبی رشتہٕ دار رضی اللہ تعالیٰ عنہ حضرت نائلہ رضی اللہ عنہ أمۍ کٔر کوٗشش یِمن رُکاونس یہاں تک أمِس آو تلوار دب یُتھ یِمو ہیٚتیا عثمانی غنیس والُن یِم کرہن شہید أمۍ دیُت پنُن اتھ أمِس ژھٕنِم سارے أنٛگجہِ حضرت نائل آسہِ پتہ ہونا چاہیے تواریخ ییٚلہِ أمۍ سارے أنٛگجہِ پتھر پیٚیہِ أمۍ کوٚر گنٛڈ بیٚیہِ دیُتُن پنُن پان مگر أمِس تہِ آیہِ زخم ییٚلہِ أمِس زخم آے حضرت عثمانی غنی اوس قرآن پاکس تلاوت کران فسیکفیکہم اللہ وهو السمیع العلیم کہ اللہ تعالیٰ چھُ کٲفی یِمن اللہ تعالیٰ چھُ سورُے وٕچھان سٲرٕے چھس پتہ یِہے آیت ٲس تلاوت کران یہاں تک عثمانی غنی گوٚو شہید أمۍ سُنٛد مُقدس خوٗن پیوٚو اتھ قرآن کِس أکسٕے آیتس پٮ۪ٹھ فسیکفیکہم اللہ ان قریب آسہِ چون خدا ژےٚ کٲفی أتھۍ پٮ۪ٹھ پیوٚو یِہُنٛد مُقدس خوٗن یہاں تک حضرت نائلہ ہتن کرٛٮ۪کھ نیٖرِتھ أمِس ژٔج چھُنہ کرٛٮ۪کھ امام علیین بوٗز یا دونن علما چھِ لیکھان أمۍ کوٚر اکھ چنٛڈ حضرت امام حسن بیاکھ امام حسینس
حضرت عبداللہ بن عبد الرحمان بن عوف نہ یہ کیا اس زندگی مز روب کرن زا آج کیا نس مے یہ پتہ کی پہرے داری کرن تو عثمانس کرن شہید اور علماء سے لیکن حضرت شاہ ورات یہ شرارت اگر ان برو کن کھا تاہی نسا زندگی یہاں تک کہ یہ دہ علماء سے لیکن اثر ٹائم 17 ذی الحج عثمان غنی شہید کرنا رضی اللہ تعالی عنہ اوے پتہ ہسا یتس ون پہ سپرد خاک کرنا 18 ذی الحج ات پہ اہل اسلام کا اختلاف ون بیس روایت مگر تم ضعیف روایات مگر مشہور معروف 18 ذی الحج اوے اہل سنت والجماعت ہمیشہ 18 ذی الحج حضرت عثمان غنی رضی اللہ عنہ یوم شہادت دیتمت قرار یہ مناون ام انداز یہ تذکر کرن ذکر اذکار کرن یہ دفاع کرن کیازِ یہ دفاع کر سرور انبیاء صلی اللہ علیہ یہاں تک کہ افوہی یوت گئی بکر ختم افوہی یوت گئی سکورک شہید افوہی یوت کورمت اوسک نا افواہ گئی عثمان غنی آو شہید کرن مکس مز رضی اللہ عنہ سرور انبیاء بیت صحابان نس کے ساتھ ہمو سارنی تو ون اگر یمن کا شہادتس مز خوش آس سہ کت پہ کر ایمانک دعویٰ اس لیے تمن اسلام کہین کن قسم کا تعلق یہ صحابان کن رنگ تہ حملہ کر اہل بیتن کن رنگ تہ حملہ اللہ تعالیٰ دین بوزن کھت زیادہ عمل کرنے توفیق